يعطيكم الصحة الناس الكل على التقديم نتاعكم. أنا جي رماركي كيلكو شوز تري امبورطون اللي أنا جافي ريزون كي نحكي على راني نمشي نتوجه ليزيليت ونعرف وين نلقاهم. عرفت وين نلقاهم وجيت ولقيتهم. دونك نجمو نزغرتو زاد نزغرتو على الباك نتاع الأميرة ونزغرتو على التتويج اللي خلطت له أنا في الآخر بكل، ولقيت اللي الدوزيام معناها تبارك الله، معناتها تبارك الله معناتها كأنهم يختاروا فيهم بالكعبة. كيف بالنسبة للدوزيام بيزيرت مشيت لهم جايبينهم بالفتاشة. دونك سي تري بيان، جي بيان في، لقيت العباد اللي حاجتي بهم. توا ناقص اني نعطيهم الحاجة اللي هما حاجتهم بها. داكور. ليدرشيب بالنسبة لك انت ايش معناتها؟ ايش معناتها ليدرشيب؟ بكري عطانا سي فارس، بكري عطانا اكسبليكاسيون. Tu dois ramener les gens vers l'objectif. Mais comment faire? Peut-être c'est l'art et les techniques et les outils pour influencer les autres, pour atteindre des objectifs. Absolument. Mais, c'est l'art, les techniques pour influencer les gens. Comment il doit être le leader? كيفاش شنو المهارات، شنو الحاجات الخصائص اللي موجوده عند الليدر؟ كاريزماتيك. كاريزم. اول حاجه لازم يكون عنده لو كاريزم. باهي شنو؟ بون كومونيكاتور. كومونيكاسيون صحيح. عنده ليكوت اكتيف. ليكوت اكتيف. اسمه هذول باش نعملوا تصفيق حاره اللغه. وبعد نعديوها على الحصه كامله. كيف تقعد تزفق عليك كل كلمه تقولها ما عملنا شيء. مش هكاك. بون اما سي بيان. Juste concernant le cours, comme j'ai déjà mentionné, je l'ai étudié. مبروك عليك. ليش تري امبورطون انك تعطي المعلومه الصحيحه في وقت. انا تلقاني نستنى في كلمه وتجي انت تحط. سي بيان، حاجتنا بيك في الكور. انت قريت طبعا. نعم قريتو عنده فوسك. Mais on l'a étudié dans le cadre c'est un cours qui s'appelle technique d'encadrement. Fait tout ce qui est gestion de communication, fait gestion motivation, fait le leadership situationnel, fait l'intelligence émotionnelle, fait كل شيء. هذوما كل حاجات مهمين قاعد تقول فيهم. سي بيان. طيب يا ريس. بيه qu'est-ce qu'on va faire maintenant? On va باش نطلعوا احنا les caractéristiques du leader باش نتقسموا دي جروب باش نعملوا ان بوتي اكزرسيس صغير. كل مجموعه باش تخرج لي مفوض باش يعطيني من الاخر شنو هما لي كاركتيرستيك اللي يعرفهم الكل عند الليدر. الليدرشيب عندك انت باش نشوف ليتا انيسيال نتاع لي كونيسونس انيسيال تاع اش عندك انت من الليدرشيب. قاعد نلاحظ اللي عندكم الكلكم بارك الله النيفو تعليمي واجتماعي مرموق صحيح. قاعدة لي تكنيك دو كومونيكاسيون يلزمها تقوى شوي. مش معناتها راني ما فهماش، لكن اللي حاجتي توا بيه بما انكم ذكيين برشا ذكيين وقويين حاجتي بيكم توا طلعوا لي كاركتيرستيك نتاع الليدر. باش تعمل سو فورم دو جروب كل ثلاثة يخدموا بعضهم، ثلاثة مسالش يخدم معانا مش مشكل. دونك كل ثلاثة يخدموا مع بعضهم ويطلعوا لي كاركتيرستيك نتاع لي ليدر باش يخرجوا من بعد كل مجموعة تخرج مفوض منهم باش يقدم لنا شنو هما لي زاتريبيو دو ليدرشيب. معناتها ليدر كيفاش لازم يكون الليدر، شنو هما لي حاجات لازم يكونوا موجودين عنده، كيفاش لازم يتصرف. هذوما هما الحاجات باش تتعلم. ما هو الا البداية نتاع الكور. ما في بلاصة نقراهم لك انا بيتمون لازم تطلع من عندك المعلومه كم ساعه تكون في كونستركتيف. ما كومش جايبيني لهنا يظهر لي باش نقرا لهم الكود عندهم تبارك الله سي فارس ديجا قرا الكود. غاديك نخدم. تفضل. Alors les compétences du leader ou bien les qualités sont le charisme. Il doit être charismatique et puis être persuasif. Il peut convaincre les gens pour coopérer et être impliqué dans un projet par exemple. Il doit avoir le sens de l'empathie, il doit comprendre les sentiments. Empathie, empathie, c'est. Non, il comprend les sentiments et les pensées de ses collaborateurs. Moi, sympathie, mais c'est différent. Il doit être intelligent, avoir plusieurs types d'intelligence. Par exemple, surtout l'intelligence émotionnelle, fait déjà l'empathie. Où il doit être courageux dans la prise de décision et décisif.
Et puis, il doit être rapide, être réactif au changement. Il doit être objectif, se baser sur des preuves et non des jugements subjectifs dans l'absolu. Et puis, il doit être motivé, et en plus motiver les autres, et avoir le sens de l'écoute, comme a dit Fers, et parler le langage du corps, le comprendre et savoir communiquer à travers son corps et le gestuer. Et puis, être un bon communicateur dans l'absolu. D'accord, c'est ça. Merci. Je peux le groupe اللي بعده تفضل تفضل توا يعطيك الصحة باش تقدم لنا انت توا d'après votre groupe هو شو مالك يقف قدام الكادر تاع الكاميرا سي بون تفضل. احنا في الجروب تاعنا اون ديتيرميني لي كاليتي نتاع ليدر اللي نشوفوهم يصلحوا برشا باش يكون ليدر، اللي هما لازم يكون كاريزماتيك، ثاني لازم يكون ان بون كومونيكاتور، ثالثا لازم يكون عنده الانتيليجنس ايموسيونيل، لازم يكون دبلومات، بيان سور لازم يكون جوست في ليكيب نتاعو الكل، عنده سونس دو ليكوت ويلي امبارسيال، معناتها الناس الكل اللي تريت دون فاسون ايكيتابل، معناتها الناس الكل عنده كيف كيف. لازم عنده لا بريز دو ديسيزيون بازي سور لي بروف، ما ياخذش لي ديسيزيون هكاك. لازم الانفلونس لي جون بوزيتيفمون، لازم يكون زاده برو اكتيف، لازم سي بيان جيري لي كونفلي اللي في وسط ليكيب نتاعو، لازم يكون راسيونيل اي على فوا امباتيك، خاطر هذيا ليكيليبر بين لي دو هذوما صعيب على الاخر. لازم يكون راسيونيل اي على فوا امباتيك. لازم يكون زاده يعرف يجيري ليكيب تاعو بور اتاندر لي بوت تاع الجروب الكل، مش البيت بيرسونيل اللي هو ولا الواحد من الجروب. لازم يعرف ياخذ البارول اون بوبليك، لازم يعرف يتحدث مع العباد. سي تري بيان جيري لي ريونيون اكسيتيرا. وحاجه اخرى لازم سي بيان جيري لي كونفيدونسياليتي، خاطر في ليكيب فما بيان سور دي كونفيدونسياليتي لكل بيرسون، مثلا لازم يعرف يجيريهم ونديفيك با لي سيكري نتاع الكولابوراتور نتاعو ولا ليكيب نتاعو. هذو هما سي بيان يعطيك الصحة. برافو عليك يعطيك الصحة، سي تري بيان. خليتو لنا شيء للخروج الجروب الاخر شو عندنا لنا تو ها؟ عندكم جديدة؟ هاي سي تري بيان. داكور تفضل. اما علي صوتك شويه الجروب ما تهربش ورا الكاميرا، اقرب شويه صحيح يعطيك الصحه تفضل. Alors un leader doit être charismatique, visionnaire, donc a une vision claire, disposer les compétences de motivation, être capable de motiver le groupe, être un bon planificateur, gérer et influencer le groupe, être capable de gérer le temps, a un écoute actif, un bon communicateur et proactif, c'est prévoir les actions avant d'agir. Merci. تفضل مدام ايمان، مش انت باش تخرج تقدم؟ بدلتوا رايكم؟ باهي تفضل. سي فارس ابى الا ان يخرج هو ويقدم لنا هو شخصيا، فهمتني، هو شخصيا باش يخرج. Donc les critères d'un leader, donc il doit disposer de l'écoute active, de l'empathie, souriant, charismatique, équitable, meneur. Il assume la responsabilité, il est engagé, il est transparent, il respecte l'autrui, il dispose de l'intelligence émotionnelle, il est minutieux et méticuleux, il a l'esprit d'équipe, il est ouvert d'esprit, il est flexible et il peut s'adapter à de telles situations, il a la prise de décision et de délégation, il a le sens de la courtoisie, c'est qu'il soit chaleureux vis-à-vis des autres, il a la pensée positive et en fin de compte, il peut assurer le mentorat, c'est-à-dire qu'il peut tuter les autres. Bravo. يعطيك الصحة. قال c'est bien.